اوهان کي ڏيندا هلون ته اتر وزيرستان ۾ سيڪيورٽي فورسز جي آپريشن دوران ٻه دهشتگرد مارجي ويا آهن. I S P R جو چوڻ آهي ته آپريشن دوران ٻه دهشتگرد مارجي ويا، ٻه زخمي ٿي پيا. پاڪ فوج جي ترجمان موجب مارجي ويل دهشتگردن وٽان هٿيار ۽ بارودي مواد هٿ آيو آهي. I S P R موجب مارجي ويل دهشتگرد ڪيترن ئي ڪاررواين ۾ ملوث هيا. بريڪنگ نيوز اوهان کي ڏيون پيا، اتر وزيرستان ۾ سيڪيورٽي فورسز جي آپريشن دوران ٻه دهشتگرد مارجي ويا آهن. I S P R جو چوڻ آهي ته آپريشن دوران ٻه دهشتگرد مارجي ويا، ٻه زخمي ٿي پيا. پاڪ فوج جي ترجمان موجب مارجي ويل دهشتگردن وٽان هٿيار ۽ بارودي مواد هٿ آيو آهي. I S P R موجب مارجي ويل دهشتگرد ڪيترن ئي ڪاررواين ۾ ملوث هيا. اتر وزيرستان ۾ سيڪيورٽي فورسز جي آپريشن دوران ٻه دهشتگرد مارجي ويا آهن. I S P R جو چوڻ آهي ته آپريشن دوران ٻه دهشتگرد مارجي ويا، ٻه زخمي ٿيا آهن. پاڪ فوج جي ترجمان موجب مارجي ويل دهشتگردن وٽان هٿيار ۽ بارودي مواد هٿ آيو آهي. اتر وزيرستان ۾ سيڪيورٽي فورسز جي آپريشن دوران ٻه دهشتگرد مارجي ويا آهن. وڌيڪ اپڊيٽس لاء اسان رابطو ڪيو آهي اسلام آباد ۾ سينيئر صحافي ۽ تجزيي نگار صديق ساجد سان. صديق صاحب اس حوالي سي مزيد I S P R ڪا ڪيا ڪهنا هي؟ جي I S P R ڪي جانب سي جو تفصيلات ميڊيا جاري ڪي گئي هين اس ڪي مطابق سيڪيورٽي فورسز ني شمالي وزيرستان ۾ خفيه اطلاعات پر آپريشن ڪيا هي جس ڪي دوران شديد فائرنگ ڪا تبادله هوا دو دهشت گرد اس ۾ ماري گئي دو زخمي هوئي هين هلاڪ دهشت گردون سي اسلحه گولا بارود اور ڌماڪه خيز مواد ڀي برآمد هوا هي اور هلاڪ دهشت گرد واقعي ۾ دهشت گردي ڪي متعدد ڪارروائيون ۾ ملوث ٿي. علاقي ۾ ڪسي دوسري دهشت گرد ڪي خاتمي ڪي ليي سينسٽائيزيشن آپريشن ڪيا گيا اور ترجمان ڪا يه ڪهنا هي ڪي سيڪيورٽي فورسز ملڪ سي دهشت گردي ڪي لعنت ڪو ختم ڪرني ڪي ليي پرعزم هين. جي. بهت شڪريه صديق صاحب اپڊيٽ ڪرني ڪي ليي.